آهين مراد، ويهه ويهه. رستم، مان هتي ويهڻ لاء ڪونه آيو آهيان. توکان فيصلو وٺڻ آيو آهيان. تون ڇا سمجهين ٿو ته اسان جي مٿان اها ڇت کسجي ويندي ۽ اسان توکي زندگي سڪون سان گذارڻ ڏينداسين؟ نه شاهنواز خان نه، اسان کان وڌيڪ تنهنجو بدتر حشر ڪنداسين. ڊي ايس پي صاحب، جيڪڏهن توهان سان جهيڙو منهنجي ذات متعلق هجي ها نه ته مان هيٺ ضرور لاهان ها، پر جيڪا مون هي جنگ چوٽي آهي نه، اها ست ڪروڙ عوام جي آواز آهي. ويچاري گل پري ۽ ڪونج ته رلي ويون آهن. هاڻي خبر ناهي اسان جي نصيب ۾ ڇا ٿيندو. شادي کان پوء سک ڏسنديون سين يا انهن جيان عذاب ڏسنديون سين. انهن ته پنهنجي لاء پاڻ عذاب چونڊيو، انهن ۾ قسمت جو ڪهڙو ڏوهه آ؟ وزيران، گل پريت سوڍل سان لانء لاهڻ جا خواب ڏٺا هيا. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.